عرش کیا آگ اسن زن طاقت اسکو اولاد رکو رب اولادن کر ہدایت رب گبرن کر ہدایت تم مناؤ صالح اولاد وچھو ابراہیم کیا چھ دب اے ربا ورس ہائے ربا اسس وئی گاڑی من پکن میوس پنن شفیق پن شفقت ورتا ون ول چاچہ ون اولاد ما چھس دبن فکر شیا تارن اگر مے اولاد اسے زند مے کچا سہولیت ہے یہ تمسی تارن فکر یم سے ظلمت آسن اولاد مگر مانگن کیا چھس دبن یا امے مانگنے آنگن شور آنگن گندن یا وے منگنی اندر کن بچو سن ودن تو شور کرن یا وے منگنی وارس مگر منگو رب حبلی من الصالحین رب یہ شور یو چھن ضرورت یہ وارس یو چھن ضرورت یہ ودن یو چھن ضرورت یہ رچن یو چھن ضرورت رب بشی منگن پریارٹی چم رب حبلی من الصالحین پروردگار عالمین دپس اے مے منگن والے فمشرنا ہوں بے غلام حلیم یلا چھ دچ گنن سید بنن اولاد واللہ الذی چھن تویز نول تران سید اللہ بنن اولاد یہ چھن اہل جس مولی سید پھک سید بنن اولاد تار تار چھ تار کام آس ون ولس فلنی دیم نہ سو تیز نہ دن فلنی چیز نہ کران مگر فوکس دن تم سی بنو اولاد یہ ڈوٹ ثلن پنس ایمان اد اہل دیس اد توحید پرس نہ ایمان تاون کیا فرما یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وناسا یخلق من یشاء للہ ملک السماوات والارض یخلق من یشاء ذر ذرات تخلیق کار چھ ذات ذوالجلال حضرت اللہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم أكرمهم أتقاهم أو كما قال عليه الصلاة والسلام ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين. اللهم إنا نجعلك في نورهم ونعوذ بك من شرورهم. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم عافني في بدني وعافني في سمعي وعافني في بصري. اللهم لا تجعلنا اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال. اللهم من أحييته منا فأحييه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم يا قاضي الحاجات اقضي حاجاتنا. اللهم يا دافي البليات ادفي بلياتنا. اللهم يا شافي الأمراض اشفي أمراضنا. اللهم يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم أولادنا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. حمد الثناء تعریفات و تمہیدات حمد و تعریف شکر ثناء ازل پیڑ عبد استام لا شریک لا دوال بے مثال شان وولس عظمت وولس کبریائی وولس برکت وولس یکتوئی تھاون وولس پروردگار عالمینس اس پنس ربوبیت و الوہیت و اسماء و صفت اندر چلا شریک کان وزیر کان مشیر کان شریک پروردگار عالمین سند ذاتس پنس ذاتس پنن صفت اندر چلا شریک پروردگار عالمین رب العالمین سند حمد ثنا تعریف تم سند کنجرش گواہی پریت خود بھی کس آغاز سندر مٹ زانن رب سن تعریفن سوچ سوچ پنی کامیابی زانن ذمہ داری زانن وہ انسان طرف بے شمار درود سلام حاضرین ان طرف بالخصوص امت کی طرف بالعموم بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب درود سلام درود برکت درود عظمت برزات اقدس و اطہر نبی اکرم صلی اللہ علیہ وسلم رسول معظم سرور عالم جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم یم سند دہان مبارکہ کلام دہان مبارکہ سونی ربن ما ینتقو ان الہوا ان ہوا الا وحی یوہا امے دہان مبارکہ یت بے شمار نصیحت وصیت بے شمار کلام کلام مبارک تمن کلامن اندر اک کلام اک مبارک کلام اس امام بخاری رحمت اللہ علیہ پن کتاب صحیح البخاری کتاب الاحادیث الانبیاء حدیث نمبر 374 پہ درج تھومت بیان کرن ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم یت حدیث بیس حدیث اندر آمت یہ گزشت قوم کس اکس نفر سن یعنی اس برو یم قوم آئے یم ملت آئے یم امت آئے تمن اندر اک قوم کس اکس صاحب سن واقع پنن یارن پنن صحابن بیان کرن امام المرسلین سید العالمین رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم یت حدیث صدر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم کان رجل یصرف علی نفسہ پد میں قوم اندر صاحبہ نفرا کلم پڑن اولا یہوئی سٹھا گناہ گار گناہن پر گناہ سہون پر سہو خطہن پر خدا فلم ما حضر الموت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم امس ووت موت نزدیک وقت امس ووت موت وقت نزدیک امن پنن اولاد بلوئت پنن گبر بلوئت پنن ورز بلوئت پنن جگر بلوئت گبرو گناگار یوت بلکہ بیس حدیث اندر فرمو بکت لبوس تو پن خطر تمو دب شفیق حض رفیق حض رحیم حض فرمو گبرو تی سوج رت سلو کرن کرن تی پرورش کرن کرن سٹھا گناہ گئی فلما اذا انا مت متو اے گبرو یل بوائی میں ووت نزدیک نیرنک دو یل بو مر فا احرکونی میں زولی زو یہ بیان کرن پنن ساتھی رسول رحمت صلی اللہ علیہ وسلم سمت ہوں سمت ہنونی ثم ذرونی فری زالن پتہ اگر اڑجا اڑجا روز تت کر جو سور یہ سور انجو ثم ذرونی فری یہ وجو کنجائی تیز واو تیز آندی تیز ہوا اچن در سنجو یہ سور فواللہ بچوس قسم ہاون تمس رب العالمین سن لئن قدر علی ربی لئن قدر علی ربی اگر بر اگر میں قدر اگر ربس قدرت آئی برٹنس یعنی اگر ربس پکڑ میں بیٹھا آئے یہ گومت عدل بدل یل سو صاحب خوش گو تم دب ربس ربا سمیون بند بچون رب تم سوز بچارس ون سمیون رب بچون بند مگر امس گو عدل بدل خوشی سوت ام دب بچون رب سمیون بند گئی غلطی یہ کافر اوے تکفیر مسلہ اس نا کتن پہ ون ہے کیا سا ہے کافر ہے مکلو ہے مشرق ہے جہنمی ات گئی زبان بند کر
سٹھا احتیاط کر تکفیر کس مسلس اندر تیلی کافر ام ون دپن اگر ربس رب سز قدرت آئے بجا بروٹس پروردگار تمیک مطلب گوا تیل اس نو قدرت ربس امس رٹنس بظاہر کورن تیل ام کفر اصل علما دپن ون جاہلیت کس بنیادس پہ نادانی ہندس بنیادس چلس نیرت گبرو اگر بہ روٹس پروردگار عالمین لیعذبنی عذابا ما عذبہ احدا اگر بہ ربن روٹس مہ بجی سو عذاب روب تیوت عذاب چن کنسی وی کرو مینس تہ جسمس سور ظالم سہ چھکو ہواس امس بچارس اس نہ پتہ یہ ہوا تہ کس بناون ذات ذوالجلال حضرت ہے زمین چھک جو امس نا پی یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمی ہیو یت آسمان تل دہ گزارن یت زون تل رات گزارن یہ زون تو یہ تارک یم آفتاب تہ بپکن تو تی تا کل اجری لاجل مسمی مسخر کرمت رب العالمین یل مسخر ان وقت اند وات یمن دب رب العالمین رکو اخ چوہ تکن برو پکت یہ کرن بیان قرآن مجید بلکہ ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غالب راوی دپن یل آسمان طلوع سبدان پریت دل مز بانگ آسمان وات یہ سجد رے صوبن سبدن رب العالمین یہ سجد رے سبدن رب العالمین اے عرش کیا گا میں اجازت یم برہ پن سفر جاری کر رب چھس دپن جاری تا سفر مگر دعا وات یم سات ون آفتاب واپس گس ون چھ سفر جاری کر اجازت دون حضرت اللہ امس بچارس کامل مین پہ کامل ام دب سور چھکر بہرحال یہ گزرو اولادو کر وصیت پہ عمل یمو چھکرو یہ سور یمو چھکرو یہ سور فمر اللہ الارض پن زبین کن حکم پروردگار عالمین اجمع ما فی کمنو اے زمین سن ام سن زر یم زر تم کر سری جمع ففعلت حکم بجا زمین تم کور کھڑا انسان در دربار حضرت اللہ سور گو جمع یہ گو کھڑا رب العالمین ربن دپس ہے ون سا ہے ما حمل قلب سنت ون انسان کم چیزن کرنو دپن کال رو یا رب خشیت کا چون خوفن حض یا رب العالمین اللہ اکبر اگر امس جاہلیت پہ دو مے کر نہیں جم مگر خوف کم سن اللہ تعالیٰ سن تقوا کم سن اللہ تعالیٰ سن امس اس دلس خوف ربن دپس ایو مے کھوژن مال دلس من میون خوف تاون مال دلس من میون ڈر تاون وال فغفر لہ نیرت خوف کی وجہ چھ ژے پنس مغفرت امیدوار کر رب العالمین ربا یہ جماعت است کر مغفرت سانن مال ماجن کر مغفرت ربا است کر مغفرت امیدوار اوے اون وانن وے دپن خزانس برم سر پروردگارا یم خزان یم ربن تھمت یس خوش چھس گسن تاٹھ چھ دیوار ربا چھک مالک الملک
سجوك احكم الحاكمي ربا استقر خزان الميدوار رحمت كن خزان الميدوار مغفرت كن خزان الميدوار ربا انسول بي اولاد اولاد انسول بي مارن شبا سو اندلك ارمان قرپون خج ساتو نجد نجات ربا گو حسد خج ساتو دین نجات اکسیڈنٹو نجد نجات ربا اکسیڈنٹو نجد نجات حنت من مرن نجد نجات ربا بڑو دا نجد نجات اے ربات مخلوق اسکنات دار نجد نجات رب العالمین بنا قرض دوری نجد نجات قرض کی مرض نجد نجات رب چچان دربار منگنوال منگنوال نتا کرن والا گا از کر سن سری حاجت روا از کر سن مشکل آسان خزانس برم سر پروردگارا بپمت چھس پتھر پروردگارا یت خود بہڑ مبارک موقع پہ ونن چھ ربس کیا سنئی کری ہم رہن گس خود بچپ نے پیر سائے اڑو دو پھلانی سائے اڑو دو کل سائے اڑو دو برن سائے اڑو دو پھلانی سائے مگر اس دپو سنئی کری ہم رہن گس خود بچپ نے بھروزا درب در پروردگارا سروجک درب در کے چکری آباد رب العالمین مگر روب چھوئی دپن دپن تمس کر مغفرت باعث بنوس خشی تو رب العالمین سن خوف چچ روب دپن یا ایوہ الذین آمنو ان تتقوا اللہ اگر چچ خوف اگر ست ربس کھوچون بنوک اگر ست تکوا گزار بنوک اگر ست تکوا شار بنوک اگر ست تکو اللہ اپنا ونول بنوک ست کریا نامن اکرامن تو سمراتن اندر شامل حال رب العالمین ایمان اندر تو بے شمار کہ انام بوزو یہ بے شمار تل مقلنی وری کس وری ہے کتیا انام تو اکرام تو اعزاز تو سمران چھ تقواز بیان کرمیت قرآن مجیدن تو بے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مستوی پچ میں لیٹ ایس خود بے جمعہ پانن اختتام کریاو اور اب دپن یہ انام تو تقوا والا ومن یتق اللہ یخرج ومن یتق اللہ یجعل له مخرجا ہیو ام تقوا وال بنن ام تقوا شار بنن ام پرہیزگار بنن تمن کھول مشکلاتن وت رب العالمین تمن کھول مصیبتن وت رب العالمین تم مت بنایا آسان تم وت بنایا خوشگوار تم بتم پوت بنایا مشکدار رب العالمین وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اگرچہ مشکلات آئی سے اولاد ذریعہ آئی سے مول اسماعی ذریعہ آئی سے خاندار ہند ذریعہ آئی سے کر تقوی اللہ سے دب یوز رب العالمین سے نرمائش رب دپن ومن یتق اللہ یخب ومن یتق اللہ یجعل له مخرجا ویرزقہ من حیث لا یحتسب ومن یتوکل علی اللہ فہو حسبہ دپن یم تقوا وال بنن تمن چ قدمن قدمن پٹ کافی رب العالمین زند مثال قرآن مجید بے شمار انبیاء کرامن زندگی بے شمار صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین زندگی امی خاطر مثال بے شمار میویا ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ
ربس اللہ اکبر دعا تھی کیا مانگ دپن ربا ربا سو آنگن تن وی شبم سو آنگن تن وی شہلوم یت آنگنس من وی بچہ سن گن آنگن ابراہیم سن مکان علیہ الصلوۃ والسلام ربا بے اولادن سوزا اولاد ربا بے اولادن سوزا اولاد ربا یہ ماج میان ہمشیر بن کنا یا جائے جائے یم ترسن چامی خود ربا بے اولادن سوزا اولاد ربا واری سوال لطیف صاحب میں برادر آت واللہ لدیم دپن ودن از اس میں خانداری ربا سچ میں ہم شیر یا بن کن چام شیر آسن جمعہ خطر یون مگر یہ چک دلک ارمان یت گسو دعا کر سوجک رب العالمین اولاد کیا جی دپن رب العالمین رب العالمین سوانگن چکھلیت آنگنس نس گندے ہیں ابراہیم سن اولاد رب سو گھر چکھلی یت گھرس اندر بچ سن گندنا سے یت گھرس اندر بچ سن ودنا سے یت گھرس اندر بچ سن شورا سے یہ دعا چی کرن ابراہیم علیہ الصلوۃ والسلام اے پروردگار عالمینا ابراہیم چورس سن بغور وی کھولی ورش ساڑنی اومت ابراہیم علیہ الصلوۃ والسلام اولاد چشمن ٹھنڈک ربا سان اولادن کر ہدایت ربا آج گوبر لگمت بے حیائی ڈرگسن کن عرش کیا آگ اشن زن طاقت اشکو اولاد رکو ربا اولادن کر ہدایت ربا گوبرن کر ہدایت تم مناؤ صالح اولاد وچھو ابراہیم کیا چھ دب اے ربا ورس ہائے ربا اس وی گاڑی مز پکن مے اس پنن شفیق پن شفقت ورتا ون ول چاچ ون اولاد ما چھ دبن فکر شیا تارن اگر مے اولاد ایسے زند مے کچھ سہولیت ہے یہ تمسی تارن فکر یم سے چلمت آسن اولاد مگر مانگن کیا چھ دبن یا مے مانگنے آنگن شور آنگن گندن یا وی منگنی اندر کن بچ سن ودن تو شور کرن یا وی منگنی وارس مگر منگ رب حبلی من الصالحین رب یہ شور یو چھن ضرورت یہ وارس یو چھن ضرورت یہ ودن یو چھن ضرورت یہ رچن یو چھن ضرورت رب بشی منگن پریارٹی چم رب حبلی من الصالحین پروردگار عالمین دپس اے میں منگن والے فمشرنا ہوں بے غلام حلیم یہ چھ دچ گنڈن ست بندن اولاد واللہ لدی یہ چھ تویز نول تران ست واللہ بندن اولاد یہ چھ اہل حدیث مولی سد پھک ست بندن اولاد ٹار ٹار یہ چھ ٹار کام آس ون ول فلنی دیم پھوک نہ سہ گو تیز نہ دن فلنی چیز نہ کران مگر پھوک دن تم سی بن اولاد یہ ڈوٹ ثن پنس ایمان اد اہل حدیث اد توحید پرس نہ ایمان تاون کیا فرما یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکور او یزوجهم ذکرانا واناسا یخلق من یشاء للہ ملک السماوات والارض یخلق من یشاء ذر ذرات تخلیق کار چھ ذات ذوالجلال حضرت اللہ ویل مگن والا ابراہیم علیہ الصلوۃ والسلام سوزنس بغلام حلیم اسماعیل علیہ الصلوۃ والسلام مگر آزمائش ات کرنس دبنس ایو خوشی تے سوز میں خوشی تے سوز میں سوزے مگر آزمائش ات کری پروردگار عالمین تلنی اولان تی خانداری نیر تراون فلانی وادی اندر یت ربن دپ بیوادن غیر زی زرین تو چھنے دپن والا اے کیا از کرو نا پت نہیں بنی ہم کنجائی کی پت تھائی میں اوش تو یہ تو لوگم فلانی کار کر نا دھچویں حرام
نہ غلط یل تقوا تھیو نہ والله وچو وات کت پٹ کھولن رو وچو تقوا کت پٹ سوچو تونن دکانن کت پٹ سوز خریدار پروردگار عالم مگر تقواس کریو تھا پرہیز گوری کریو تھا مسلمانو یت نماز پرن والو ان بوجت اسو بیتی کرن والله العظیم یم دو کم وڈو نہ دکانن پہ آٹون پہ گاڑن پہ ریڑن پہ دپن ایزو ربا جاد سوزت نہ غالب خبر جاد کماون کماون ما گسا با حرام شکار یت کم سی کری برکت پروردگار عالم وچھ کت پٹ کھولن ترون بے کتے بیو دن غیر زی سرنے یتن یت بے آباد وادی یت ربن دو نام نشانی لکا اڑ مفسر لکھن دپن یو سجا یم جائے پیٹ پیٹ کی جانور کی اسن پاکن آگو اتھس بیہون بیا گو ام جائے کی پیٹ کی اسن جانور کی پاکن بیوادن غیر زی زر چنین ترائے پانے اتن واپس نیرون وجو خاندانی کیا لگی سن یا ابراہیم این تذهب وتترکنا بهذا الوادی ليس فيه انس ولا شيء هيا ابراهيم قطروت موسم اولاد قطروت زوجا شريك حيات يد جاي ولا انس في ليس فيه انس ولا شيء یتن کہاں نام نشان یتن کہاں چیز یتن وات یتن کھون یتن چون تک شدیوان خانداری مگر ابراہیم علیہ السلام پھرن پات کن بوت اوکر از بڑھ دیتوز خاندار نکرین اللہ اللذی امرک بہذا اے ابراہیم یشیا رب شچ سوزن نام میں خاندار نیچم امتحان کرن رب العالمین قال دبنز گاس اذا اللہ یزیعنا ہیو گاس بچسن سنتز یت وادی اندر چچیا باسن میں کھولن وط رب العالمین گو مفہوم چچیا کھمبر عالمین یل بر ربن یت ازمائش من تراوت یت بیوادن غیر زیزرین یت بینام نشان وادی اندر برک رو کر توکل بکر تقوی بکر پریز گوری حاصل بکر ببن پریز گار رب العالمین سن دربار میں چنچوئی تل ضرورت میں کھولی وات رب العالمین دس ابراہیم علیہ السلام ونن گو آخ آن چول ابراہیم پھسے کوس پھسے نا حاجرا آن پھسوئی گوبری کچھ ساڑی بات آخ چوتا ونن سحال ون کس پھسے حاجرا علیہ السلام تو بیلو پھجو امیسد اسماعیل علیہ السلام تو تو چھو حال کیا جتا ہے بیل جالن دیری ہے نوند بنیا سہراہی سہراہ تھا حافظ جالن دیری ونن یہاں سہراہی سہراہ تھا چٹانے ہی چٹانے تھی جناب حاجرا اور ایک بچہ دو ہی جانے تھی اوہی لوگ مبصر آپ پر اس نے جانور تھی پاکن ادھر پہ جانور ہم زو اس نا یہاں حاج یا جناب حاجرا اور ایک بچہ دو ہی جانے تھی نہ دانا تھا چچو تو دکان اس میں سودا تھی کیا چھو بامبر آن چچو تو ریڈ اتھس کے تھی کیا چھو بامبر آن چچو تو کاربار اتھس میں سی کیا بامبر ہے کار چھو سوان یہ بھی سن حال نہ دانا تھا نہ پانی تھا بھروسہ تھا فقط رب پر پڑی جب دھوپ کی گرمی تو جا آنے لگی لب پر نہ دانا تھا
था न पानी था, भरोसा था फकत रब पर। पड़ी जब धूप की गर्मी तो जान आने लगी लब पर। ये मौत हो नजदीक मगर मौज हा लगाए मन माजन। ये मौज दपन दौड़ कर अकिस पहाड़ी यथ वन वन सफा दप न तो बूझ पहाड़ी पे पन ना चुम गम। ये गोबर चुम अलतश अलतश कर तेज दाज आस ना कम करस आलो अत लोभ न कह दौड़ नाई बे बचस नजर दिन अत तुजन दौड़ बेस पहाड़ी यथ मरवा वन अख दौड़ सफा बैंक दौड़ मरवा हाजरा। अगर ने कह व बच दादी द्रोड़ करनस मगर चु थल थल व चानन कदमन चु द्रोड़ थल थल व अर्श मजीद कांग यमिस नाव हजरत अल्लाह हाजरा। यह बच दौड़ सीनस यह बच सिंद खुत द्रोड़ कर तूत खुत पसंद यह द्रोड़ कर तय पत अत वात मोहम्मद रसूलुल्लाह तम तर्डर अय मान महबूब अत जाय मे हाजर द्रोड़े मज आज द्रोड़े थे पट मोहम्मद रसूलुल्लाह। वो रब दपन ये तकवा कर्ना अच द्रोड़े आय वापस रबुल आलमीन सू जम जम रबुल आलमीन सूज وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ دَبَنِيَلِ يَزَمْزَمُ سُوز رَبُّ الْعَالَمِينَ سَيْنَ سُن قُرِ سُورِ زَمْزَمَس يِخَن چَنَس مَس سُورِ انصُر چُ سُورِ چِيز تِم سُورِ تُوِ زَمْزَمَس مَس پَرْوَرْدِگَارِ عَالَمِينَ بَيْتُهُ رَبَّن بیتو ربنات من شفاعتی قربیا رسول کریم صلی اللہ وے ونو سانن دکانن کرنا برکت رب العالمین سنس ہوٹل سنس کار سنس بار سنس ملازمت کرنا برکت رب العالمین سوجلا بے اولاد نہ اولاد رب العالمین مگر بامبریو ما بامبریو ما بروز تھایو رب سنس دامنس کلو تھا سون پرت کا مشکل کر حال رب العالمین مگر مگر شرط ان تتق اللہ یل ز تقوا تایت امی نام پدی بیا کا نام رب العالمین سورۃ الحجرات یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا سر انسانیت اکس مردس اکس زنین پید کر حیا لوکا یہ قبیلن مز بٹم یہ گھرن مز بٹم یہ قومن مز بٹم یہ شہرن تو گامن مز تھوم رب العالمین لتعارفوا یہ صرف پہچان کے لیے ان اکرمکم عند اللہ اتقاکم عزت وال چھو بنن وال تمے معزز چھو تمے مکرم چھو تمے انام وال چھو تمے اعزاز وال چھو تم یم حسن پرہیزگار اول کر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم یل ارزاو کرن من اکرم الناس کس عزت ہو اللہ اکبر مشی رات اس مکلاو یاد مگر کہ تھو یاد کس عزت وول ابو جہل قوم کا سردار تھا عتبہ شیبہ کعبہ کے متولی تھے یہ کعبہ کے نزدیک رہنے والے حاجیوں کو پانی پلانے والے تھے مگر عزت والا ابو جہل عتبہ شیبہ نہیں ہے عزت وول چی بلال حبشی یا رسول اللہ عزت وول چی فارس پڑھ ین وول سلمان یا رسول اللہ کس حض عزت وول من اکرم الناس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اکرمہم اتقاکم
عزت وول چھ تقوا وول عزت وول چھ تقوا شار وول کتیا فائدہ بوزیو تھی انامن اکرامن تو سمراتن پہ کتیا آئے بوزیو تھی مختصر بوزیو آج انسانس مومنس غرض مے گھر جنت میلو رب تھو انسان مال ماج انسان بوزن وال انسان آمین کرن وال انسان مگر یاد تھو یہ جنت آپ کو پتا ہے یہ جنت چھ ربن کورمت بنومت تقوا والن خاطر یہ جنت چھ ربن بنومت کمن خاطر تقوا والن خاطر کھول قرآن مجید قرآن مجید اندر سورۃ آل عمران آیت نمبر اکھت تریتر پہ رب دپن وسارعوا الى مغفرۃ من ربکم وسارعوا الى مغفرۃ من ربکم حیا لڑیو لوکو دوڑیو لوکو جلدی کرو اعمالن عمل کرو تقوی رٹیو پرہیزگار بنیو وجنت الارض والسماوات والارض دوڑ کرو یمن اعمالن تاکہ تو بنو پنی جائے تا جنت سندر یمک ارض سما طول چو وارض و جن و جنت ارض و سماوات والارض یمک ارض زمین و آسمان برابر یا رسول اللہ وائد پر رب مگر یہ جنت کمن اعدت للمتقین یہ حض چھ متقین خاطر یہ جنت یا رسول اللہ او عدت اس کو میں نے تیار کیا ہے اس کو میں نے بنایا ہے اس کو میں نے سجایا ہے اس کی بناوٹ اس کی سجاوٹ یہ حض چھ صرف تقوی والن خاطر یا رسول اللہ دپو ہے مولوی چھ صرف تقوی والن گئے کم یم تقوی رب دمن الذین ينفقون في السراء والضراء والقادمين الغيظ والعافين عن الناس يما ميراس تقوى والي بن رب يتعاسن تلت خرچا ون يا يلم غريب آسن سخت مزا سن تلت خرچا ون والي يا رسول الله یمن تقوا والن اندر چھ مثال کیا اونت یاری گارا دپن سوری اونم گری کیا تھو گری تھو رب العالمین سناو بے چون محبت یا رسول اللہ سوری اون تقوا والن اندر چھ تمت یمرات باغس آپوشی کرنے گسن اخر عالم یہودش نزین تنن سد کرن تو نش پیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم الذین ينفقون فی السراء والضراء والقادبین الغیظ والعافین عن الناس امتقاول چھ سختی ان منز تی خرچاول تنگی منز تی خرچاول خوشی منز تی خرچاول بیچی ملو کائنات سندر امچن گسوال شرارت والا سر امال چھ لوکن ماف کرن والا سن یا رسول اللہ امچن بدل ہن والا سر یہ لڑاکو نہیں ہوتے یہ جھگڑالو نہیں ہوتے ہیں یہ کبر کرنے والے نہیں ہوتے ہیں یہ تکبر والے نہیں ہوتے ہیں والعافین عن الناس چند دپن ہم سے گسو لکڑ مہنی یمن تقوا والن جز بن و اذا فعلوا فاحشتا او ظلموا انفسهم یلزمن گناہ گسن یا رسول اللہ گو تقوا والن تو گناہ گار گکن گس تقوا والی چھ سہو والد خطا والا آسن مگر یہ لیمن بنا گسن وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً أَوْ ظَلَمُوا أَنفُسَهُمْ ذَكَرُوا اللَّهَ یم چھ یاد خدا کرن یا رسول اللہ فَاسْتَغْفِرُوا لِذُنُوبِهِمْ ہو جوانا تشیہ باسن میں کہہ رہا ہوں رب دپن تقوا والی
یم نماز پر پر تیچ سجد ریز آسم سب دید رب از دپن مغفرت کرن والے مغفرت درخواست چی امی تقوی وال فاستغفروا لذنوبهم سانن گنہان کر مغفرت ومن یغفر الذنوب الا اللہ کوئی نال چی مغفرت کرن و رب العالمین از بغور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا مارو ایو واللہ ولی یم اس سے پاس ہو رہے واللہ العظیم یشوس بپان استوارن مولوی صاحب اگر نے یم صفت وول تو بنو تو شک ناکا کیج کانچ ملکل موچ تھاپ کر یتمن ول مرن زن مالک استام خبر چا کوات کر آلو سل زادے سفر سمرا ستستا آخری منزل ایون چھ یہ ٹارگیٹ آس یم تقوی ول چھ نہ آس واللہ العظیم یہ گناہوں پر اصرار کرنے والے نہیں ہوتے چھ دبن ہے ولل ہے پتہ کیا گو ہے تے دنیا چھ ہے فلانی کرنا ہے فستانی کرنا نہ یمن یل کھا ساو گس یم چھ مغفرت آسن ساڑن جنت سندر جائے آسن ساڑن در دربار حضرت یمن چا آسن پتہ مرن زن مالک استامت خبر چھا وات کرالو سلی زادے سفر سمرا ستستا آخری منزل یمنی تقوی والن یل حشر سجائے یل میدان حشر سجائے یل جنتی جنت اسکنین ون جہنمین جہنم اسکنی ون رب دی سرنی جہنم نی نجات رب دبن و ادلفت الجنت للمتقین غیر بعید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی علم تقوی وول بنے وی علم تقوی شار بنے وی علم رب اس کھوچن وول بنے وی علم حرام کامیون اس بچن وول بنے وی علم بے آئیوی اس بچن وول بنے تل چنی من جنت از گسن بلکی جنتی انی من نزدیک رب العالمین رب دبک ادخلوا بسلام ذلك يوم الخلود ادخلوها بسلام جاؤ سلامتی کے ساتھ یہ جنت جو آپ کے نزدیک کر دی گئی جاؤ اس جنت میں بسلام وہاں چنہی تے تکلیف وہاں چنہی تے مشکلات وہاں چنہی تے پریشانی وہاں چنہی تے مصیبت وہاں چنہی تے اعمال وہاں چنہ تے چھارن وہاں چنہ تے دعا وہاں چنہ تے رات چتی وتن وہاں چنہ تے مسجد گسن ادخلوا بسلام گسو سلامتی سان جنت ذالک یوم الخلود چت میتی انام مگر کر رب دپنیا ایوہ الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم واللہ ذو الفضل العظیم واخر دعوانا الحمدللہ